غم، نہ جانے کب ہوں گے کم۔ اے مرݨ دے بعد کم تھیسن، جیڑھا واویلا تھیا ودے۔ توں ونڄ، ونڄ مریض ݙیکھ، ونڄ مریض آئے ٻیٹھن، ونڄ۔ تیکوں کیڑھا تپ ہے؟ بخار ہے۔ اچھا، تیݙی پٹی ٻنداں۔ اوکوں لاوݨے ٹیکا۔ ای۔ لڑ ڳئی۔ ڈاکٹر صاحب، میں ایکوں دوائی ݙینا۔ ٹھیک ہے۔ تیکوں کیڑھا کلنج ہے؟ ڈاکٹر صاحب، ڈھڈ ݙکھدے۔ تیݙے ڈھڈ دا درد ہی کڈھداں۔ ڈاکٹر صاحب، اوندے ڈھڈ اچ کلنج ہے۔ 4 نمبر والی دوائی چا ݙے، 4 نمبر والی۔ 4 نمبر؟ او تاں اکھیں دی ہے۔ توں اوکوں اپݨے طریقے نال سمجھا، تیکوں پتہ تاں ہے نا جیڑھا ساݙا طریقہ ہے، ونڄ۔ ایویں ڈھڈ دے درد دی دوائی ہیوی؟ اے کیجھی دوائی ہے؟ اے تاں اکھیں دی دوائی ہے ڈاکٹر صاحب۔ اے اکھیں دی دوائی وی ݙیدھے بھلیندے جو نیوے، پروتھی شے تے پھٹا ہویا کھیر جو کھادی پیتی اندر آندے وے، اکھیں اچ پیسیں، ہر شے ݙسسی تے تیݙے ڈھڈ اچ درد نہ پوسی۔ ڈاکٹر ودے۔ ڈاکٹر صاحب، میکوں کوئی تکلیف لڳدی ہے تے میکوں کوئی مسئلہ ہے۔ چیک کر، اے ݙیکھو کیا مسئلہ ہے، چیک کر۔ ڈاکٹر صاحب، اے تاں میکوں کرونا وائرس دا مریض لڳدے۔ کتھوں آئے وے سائیں؟ ڈاکٹر صاحب، جھوک نیپو والی توں آیاں۔ او تاں ٹھیک ہے، ٻاہر ملک تاں نہ رہ ڳیا؟ ٻاہر ملک ہامی، ݙوجھی ݙیہاڑ ہک کھتی چوں ہݨ گھر آیاں تے۔ چھرا تھی اوئے، اے تاں کرونا وائرس ہے۔ اوئے ڈاکٹر تاں تتر تھئے ویندن اوئے۔ اوئے کتھاں بھڄے ویندے وے اوئے ڈاکٹر؟ بھڄو، کرونا وائرس ہے۔ اوئے ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب۔ اوئے ڈاکٹر کتھاں بھڄ ڳئے اوئے؟ کرونا وائرس ہے، کرونا۔ او ڈاکٹر کتھاں؟ او ڈاکٹر صاحب۔ اڳوں دروازہ ہی بند ہے تے پچھوں وائرس ہے، ہݨ کیا کریسوں اوئے؟ میکوں تاں کوئی سمجھ نہیں آندی۔ وائرس ساکوں نہیں چھوڑیندا۔ او ڈاکٹر صاحب۔ او ڈاکٹر صاحب، میری ڳالھ تاں سݨ۔ پر تے تھی یار۔ او مسلمان ہے، کجھ نہیں تھیندا۔ کجھ نہیں تھیندا ڈاکٹر صاحب، میری ڳالھ تاں سݨ۔ تے کے تھی ڳیا یار توں؟ میں ٹھیک ہاں بالکل، آ ڄلوں، آ ڄلوں تیری لیبارٹری تے ڄلنے، آؤ ڄلو۔ او پچھوں جیڑھا مریض آندا پیا نا، اوکوں اپݨی لیبارٹری تے نہیں لیوݨا، خیال کریں۔ اوکوں جورے والی لیبارٹری تے گھن ڄلو۔ ڳالھ تیݙی ونڄاوݨ دی۔ ہیں؟ نہیں، نہیں سر جی، میں سنبھال گھنساں، تساں ٹینشن نہیں۔ والے مریض کوں پکڑا۔ سر جی، آپ آ ویسی، میکوں ڈر لڳے۔ تے ڈاکٹر صاحب پتہ نہیں کیوں میرے کوں ڈرا ودے، ایݙی سپیڈ ماری ودے۔ ڈاکٹر صاحب لڳاواں؟ لڳا، لڳا۔ ڈاکٹر صاحب، میکوں اے ݙسو کہ تساں بھڄ پئے وے، میں تہاݙی کلینک دے وچ آیا، تساں زور چا ݙتے، کیوں؟ بھائی، اڄ کل کرونا وائرس آیا ودے، او بندے کوں بندے کوں لڳ ویندے، ٹھیک ہے؟ تے تیکوں آپ کوں پتہ ہے، تے آپے آپے میں غیر ملک کول آیا ودا، تاں سائیں وجہ کوں ڈر ڳیا، اساں کیا کروں؟ اور نہیں یار، اساں مسلمان ہیں، اساں پنج وقت نماز پڑھدے ہیں، پنج وقت دے وضو کریندے ہیں، ساکوں کوئی کرونا وائرس کچھ نہیں آہدا۔ حالات تاں ݙیکھدا کھڑے، 100 روپے دا ڈبہ ماسک والا 1500 روپے دا کر ݙتے۔ ݙیکھدا نہ کھڑا۔ اچھا ڈاکٹر صاحب، اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ ساݙا اے یقین ہے کہ اللہ دے اتے کہ جتھاں موت لکھیسی، جیویں لکھیسی، اونویں ݙیسی۔ کرونا وائرس کوں ساکوں نہیں ݙرݨا چاہیدا۔ پنج وقت نماز پڑھو، استغفار کرو، اللہ اللہ کرو، انشاءاللہ کجھ وی نہ تھیسی۔ اے یقین ہے اساں مسلماناں دا۔ ایندا بلڈ چیک کر، چیکنگ ہے بلڈ۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب، بڑی مہربانی۔ مریض کوں آکھݨے تیرے وائرس والے ٹیسٹ اساں کر چھوڑن۔ پیسے چھپݨے، سمجھا تاں ہے نا؟ ابا غم نہ کر۔ سمجھدار ہے، میکوں پتہ ہے۔ ہاں۔ ڈاکٹر دے فون تاں کٹ ڳئے۔ فکر نہیں۔ ایݙے جدوں ہن میں اندر وڑاں، زور ݙے ڳئے۔ تھوڑے ٹیسٹ تھیندے پئن، اللہ خیر کرے۔ اللہ خیر کریسی ڈاکٹر صاحب، انشاءاللہ اللہ خیر کریسی۔ سائیں، ٹیسٹ آ ڳئے۔ ݙکھاؤ ذرا۔ مبارک ہووے سائیں، تہاݙے ٹیسٹ آ ڳئے۔ ہر چیز نیگیٹو ہے، جیڑھا ساکوں وہم ہے نا تہاݙے کہ تہاکوں وائرس ہے، او وی نیگیٹو آندا پئے۔ بس تھوڑی جہی کھانسی زکام ہے، انشاءاللہ ایندا تہاکوں دوائی ݙیندے ہیں، انشاءاللہ ٹھیک تھی ویسے انشاءاللہ۔ تساں ڈیرے آلے ایݙے تکڑے ہو کہ کرونا وائرس دا تساں ٹیسٹ کریندے ٻیٹھے وے۔ او خدا دے بندے، تہاݙے کول ہکا مشین، ہکا لیبارٹری تہاݙی بڑی کم دی ہے۔ کیڑھی؟ جیڑھی آہدی ہے، ایکوں ملتان گھن ونڄو، اتھاں نہیں بچدا۔ توݨیں اڳلے دے ݙند درد ہووے، تساں آہدے وے ایکوں ملتان گھن ونڄو۔ تے اڄ تساں میکوں جیڑھا ہے نا، ڄٹ سمجھ کے پاڳل بݨیندے وے جو اساں تہاݙے کرونا وائرس دے ٹیسٹ کر ݙتن۔ کیا بات ہے ڈاکٹر صاحب، کیا بات ہے۔ خدا دا بندہ، ہݨے توں آپ ایجھے ڳالھیں کریندا ٻیٹھا ویں کہ اے تھی ڳئے تے او تھی ڳئے۔ توں اپݨے اندر تاں جھاتی پا۔ توں میں غریب کوں لٹیندیں وے، تیرے کرونا وائرس دے ٹیسٹ کر گھدے سے تے یہ کر گھدا سے، وہ کر گھدا سے، پیسے مریندے ہیں۔ کیا بات ہے ڈاکٹر صاحب۔ اگر تہاݙے ایہو جہے کم نا، تاں اساں جہے غریب لوگ جیڑھے ہن نا، فٹ پاتھاں تے مرسن، فٹ پاتھاں تے۔ کجھ تاں ݙیکھو کہ غریب تہاݙے کول علاج کراوݨ آندے، تساں اوکوں کیا کیا کر ݙیندے وے، اوکوں کیسے بݨا ݙیندے وے، کم از کم اوندی اوں شے دا علاج تاں کیتا کرو۔ واہ ڈاکٹر صاحب واہ، کیا بات ہے۔ یار، اساں تاں سمجھیا اڄ ٻکرا ہتھے آ ڳئے۔ کوڑے اوندے وائرس دے شورے دے ٹیسٹ ویسٹ کیتے سے، لیکن او تاں سب شیشہ ݙکھا ڳئے۔ اوندا ہی قصور نہیں، ساݙے وی تاں کم ہی ہن نا۔ ہاں ڈاکٹر صاحب، ساݙے تاں قصور ہے نا، او تاں ڳالھ ٹھیک کر ڳئے۔